ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہیں دے نال سفر کرینے پن تے حضرت عبداللہ بن مسعود ٻکریاں چرینے کھڑے۔ حضور دا گزر جو تھئے نا، آقا کریم علیہ الصلوٰۃ والسلام رک ڳن، فرمائے نے، صدیق، اے ٻال ٻکریاں چریندا کھڑے، ایں کنوں دودھ گھندے سے تے اینکوں معاوضہ ݙے ݙیسوں۔ میݙے پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سݙے نے، فرمائے نے، یا غلام، اے نوجوان لڑکے، ارتے آ، ساݙی ڳالھ سݨ۔ ہݨ او کافر ہا، میݙے نبی کوں نہ ڄاݨدا ہا، حضور دی شان دا پتہ کائنا ہا۔ او حضور دے قریب ہے۔ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام ارشاد فرمائے نے، هل معك شيء من الحليب؟ اے نوجوان لڑکے، تیݙے کنے دودھ ہووے تاں ساکوں ݙے چا، اساں ایندا تیکوں معاوضہ ݙے ݙیسوں۔ ہݨ توجہ کریسو، او ہا کافر، لیکن اوں جواب کیا ݙتے؟ اوں آکھے، دودھ ڈھڳ اے، ولكني لست بخائن إنني أمين۔ اوں آکھے، دودھ تاں ڈھڳ اے، لیکن ہک قطرہ وی دودھ دا میں تہاکوں نمی ݙیندا۔ دودھ ڈھڳ اے، لیکن ہک قطرہ وی دودھ دا تہاکوں نمی ݙے سڳدا۔ صدیق اکبر فرماوݨ لڳے، اساں ایندا تیکوں معاوضہ ݙیندوں، توں دودھ کیوں نمی ݙیندا؟ اوں آکھے، ٻکریاں وی ہن، دودھ وی ڈھڳ اے، لیکن انہیں دا مالک میں کینی، مالک کوئی ٻیا ہے۔ مالک دی اجازت دے بغیر ہک قطرہ کھیر دا میں تہاکوں نمی ݙے سڳدا۔ ہݨ توجہ کریسو، او ہا کافر تے اساں ہیں تے حضور دے عاشق، حضور دا کلمہ پڑھݨ والے۔ اساں ملاوٹ کیوں کریندوں؟ ملاوٹ نہ کرو۔ دکان تے ٻیٹھے ہوو، آوݨ والے بندے کوں پتہ ہووے، اے عاشق رسول ہے، اے حضور دا کلمہ پڑھݨ والا ہے، اے کݙہیں ملاوٹ نہیں کر سڳدا۔ کہ دودھ ڈھڳ اے، لیکن ہک قطرہ کھیر دا تہاکوں نمی ݙے سڳدا۔ ایندا مالک کوئی ٻیا ہے، مالک کنوں اجازت گھنساں تے ولا دودھ ݙیساں۔ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام نگاہ عنایت فرمائی ہے۔ معجزے اتھائیں ظاہر کیتے ویندن جتھاں کرم نوازی پہلے تھی ونڄے۔ حضور فرمائے نے، صدیق حالی تائیں کلمہ کینی پڑھیا، حالی تاں ساݙے زلفیں دا عاشق کینی تھیا۔ ہݨے نال ایندی امانت دا اے عالم ہے، جیں ویلے کلمہ پڑھ گھنسے، اساݙا عاشق بݨ ویسے، ول ایندی کیفیت کیا ہوسے؟ حضور نظر کرم فرمائے نے، میݙے پاک نبی فرمائے نے، اے نوجوان لڑکے، ایویں کر، کوئی ایہو جی ٻکری چھوٹی چھک تے آ لیلی، جیڑھی دودھ دی عمر کوں نہ پڄی۔ توجہ کریسو، جیڑھی چھوٹی لیلی کھیر دی عمر کوں نہ پڄی ہووے، او کھیر کݙہیں ݙے سڳدی ہے؟ مالدار بندے ٻیٹھے۔ لیکن حضور جو